راجی با منظور خان لکھاں بسم اللہ پلراں کوڑی حرفتاں سچے پاک تاریخاں دل سکونہ کھاں ذکراں یکے میسرا ربا مہر نودی گا رتکاں داتی اندرے صاف مومنی گفتاراں کنا سوچاں ذہن درگندے بول گا اڑکٹیں زبان جی تھرا جی میں گالاں خزری جوشیں گھٹ سے کھڑ دیا نیا دوست ماروتی دھرتی مکو سلیمان عاشقاں ایسی ٹھیڑ سر سبزیں سڑکوں ہڑ دو دید گاں جی تھرا جی منصور خان سیف خان ایرا لڈو درج پر الکھا لمبے زامراں مالک موسما پھیری ہور گوارتی ساوڑاں جیرا میشا جینگارے شیل کوہارے چھورواں بوجو لیڑ وی رندا ہڑدگا پجاروں پٹاں جی جی میں کو سلیمانا جی بلوچی گے رسما ایرا گوانکبوں کھوڑی یا جلو قومی لشکراں گمی ورنہ سمبری ہر مرشی جکی سوگندے منا مفتی کو سلیمانا تھاشے تعریف کنا خوش ماڑی بنگلہ والا شہراں ٹوڈیاں تتراں بل میں کو سلیمانا پھیاد گئے کھونڈاں چینیاں کہ اودا فون کالا یا میسجاں آئی لکھنا ایدا ورنہ سورچا میں نیش فاشے ہی نہیں لڑا جی تھی اودا بہانا شاپنگ بیر کی نندو ہوٹلاں ایدا کنج کر کو کھے ٹکروں ڈکھا نہیں پھرا مگندا ہر شے نوکھے شاعری گفتاری کھنا گیشتر صورتی چیزاں یاد گلابی ہے کہ منا گلابی کڑا نہیں لے ہاں سرو تات گلابی ہے گنڈ تو پیون دے رگاں گالا مکنا تیسی ارتھ چو دیرا کچ کھاں برا ایک وانندا برادر تعریفہ کنا فرشا پھول گلابی ہے مٹ چینس نے پھول گاں میں دل سے تیج نے ارگن دل برے لولی لون خاں کو بسا جیا رو دے تو پال کے بچی انگلاں فرشا جوز گا نشتے نہیں تھا گرما پالواں خوش بڑزیں یونیورسٹیاں پاس کھوشتی کورساں زورتی مستری تنڈے دوستے ہلکا دید گاں سچے قادر کارا بندہ چھسے گے قرضتاں آخر ششگاں روشا میں عشق لکھشتا قسمتاں ندا تو دل میں نہیں گفتی وقت ہے سودا آپتا دو دا ڈوبرا سائیں ماکتا ویدا قرآن مردم کو تھی کولا نیل ززیری کوشتانی دل میں ول ڈولا ہی گنڈ تھوشتا میج کا ہر دورو وارو میں آف چوک لسی اللہ جی تھی نی میں نیش پی درائی بستوں گجائن شاں تالڑ ہور پدی ماتی درکی لوگا نہیں پتہ شیڑا گمرو ٹاکا بین چوک وجو محفلاں مرگے بگوڑے دتاں دوستیاں شیرا کو تڑا ہڑتے کاغذ رکھو جندا نشائی وار برا گردے برابر بوتے ٹائے تارا بہتا خوش گلابی دروش ما تھئی گا خیال کنا کھارا اربتا صورت بے سنت بھی تھئی گرا گڑتے مدتا شکے ایو تھی پلوا کورو شا ہڑ دو دید گا این دی ٹوکا وت وکیلے تیز زرتا جا بول گا ما کو چاکری کولا بستوں تورا انشا اس تو نہیں گڑ کنا بھاگے ساز ما تھئی دیا تیرا نہیں گول کا سڑا بان گے رائی گی کنا نہیں بیٹھ کا نندا تاس لڈو والا کنا نہیں کو وار سا تھئی گا شرکتا وا پر رکھنا جی تھرا نہیں کہ تھئی مڑے برا دعوت تحفہ دیا نہیں تھی افسر جی نے مال پا والی تھترا بل نہیں کہ پوبا پشتوا تھئی ترے الٹا زما میں گنیش فی جھلکی کھارا گرکانی بیرواں گٹھے ٹھیڑو جی گوٹے جزگی زامانی رہا ننداران کا تھئی گا پترا اٹھائی چھرا مولا کور کا سیالا اسرا اللہ ایمنا سوڑا تھئی تڑے ورنا گفتی سیام ماری مڑا لچوں گیشترے لامبی چان سا ہر دے ما وہاں دشی بول گا شاعر خلق تا یلا ٹام جک بندہ جنت چمبای موڑ دا یرا زنیا خوش زدی بلوتی بورا سنج کرو میدان اتشاں انشاءاللہ نمسو بھی دیگرا اشکارا برا رب اوڑرے کارا مار تو با فخرا سے شیر زندی روشا گیترش پلٹو مسرا جی منصور خان نئے میں گڑکنے قیدا سیار پتا بندو دھچرا نئے مسیم بزدارا پھیاد گئے پندے یار سان اڑا بڑکا ربی مانا بادلا بیو کی طرح فرشا واچنے نو دی ترونگلی چھٹکارا دیا خوش بل مولا گھر میں ویلا زندگا نیاری میسرا معافی مال کا طلبہ بادشاہ رکھے تو ہم تاں کسے نہ کی زدے تانگے اجائیں دلان جنبا ترے وسی نیت وپشو مانی با پھران عطا ایک وشتیں گالوں پھل گرابی ہے ویدنا نیبر سر کو شوقیہ میوز کا مچیا ہاں شیرا بس شیرا ہائر بالوٹا سنگتا جی تھرا شاعر